السلام علیکم جناب، میں اتھے پہنچا جتھے دریا دا بن مین ترٹیا نا سئیں، اے ترٹدا پیا سئیں، اے شوکا ٹی وی، اے پاݨی دے نظارے وی سئیں، اے ایہو پاݨی سئیں نقصان ݙیندا پیا سارے علاقے کوں۔ اے دریا وی سئیں، دریا دی سپیڈ وی فل وے، دریا دی جگہ ݙیکھو، کم از کم اتنی سپیڈ نال پاݨی لڑھدا پیا وے، بڑی سپیڈ نال پاݨی ویندا پیا وے۔ اے علاقہ پیا وے، اے جگہ تہاکوں راتی ݙکھیندا پیا ہم، جیڑھی بالکل خالی پئی ہے، جتھوں عوام کوں نا اتھوں پاݨی نہیں، مٹی نہ چاوݨ ݙیندے پئے۔ اے او جگہ وے سئیں۔ پاݨی دی سپیڈ چیک کرو، پاݨی دی رفتار چیک کرو، اے دریا پورا الٹا پیا وے ہی اس علاقے دے۔ اے علاقہ جیڑھا ہے، علاقہ جیڑھا ہک تاں جھکا علاقہ ہے، بالکل اتھے فصلاں وی ہن، گھر وی ہن، اے تساں ݙیہدے پئے وے۔ فصلاں دے تازے چوپے لڳے پئے ہن، مکی تیار ہے۔ ایہو بن لڑھݨ نال نا، اے لوک کجھ پچھسن سئیں، اے بن کیڑھی جگہ ہے؟ بھائی جان، اے کنڈ احمد حسن والی جگہ ہے، شابو تہرا والا پتݨ سݙیندا ہے، ساکوں خیر پور ٹامے والی نال لڳدا ہے، تحصیل خیر پور ٹامے والی۔ اے بن نہیں وے سئیں، اے آلا سئیں۔ ݙیکھو نا، بڑا نقصان کریندا پیا اے بن۔